Bismillahirrahmanirrahim. Ve yedxulul cazimu alel mudari'i. Cazim daxilî ser fêla mudari'et ben. Bahsa ecwafat kirin. Ne were? Feyesqutul eynu. Zaten hereket çi? İcar ji bo ku eyn sakin e, iltiqa sakine çê dibe eyn jî çi? Ey eynul fi'l. Ve huvel vav vel elif vel yav. Tabi cîna da vav e. Mesela yasunu da velem yasun. Cîna da elif e. Ne were? Mesela yexafu da velem yexef. Ve elif. Qalbê ca jaw ja ji vav yayê û ayrî. Û cana cîya mesela lem yebî dibe يبيع بلم يبيع يشتي نوري إذا سكن ما بعده أي ما بعد العين وقت ما بعد عيني ساكت به. وكما يقول وان مثالك بقول شما تحسبي لتخاي ساكنين شما يسقطوا لتخاي ساكنيني كما يبين في الامتيازات مثال ضيوري نوري ويثبت العين عين ثابت به إذا تحرك ما بعده. تقول لم يصونا لم يصونوا لم يبيعا. نوري ناش حسبي. لم يخافا. وقت مع بعضهم حركة لي بناش حسبي. أي مع بعض حركة نصية ومشابهة له. لعدم علة الحذف علة الحذف تنم. تقول عند دخول في يصون بلم يصن بحذف حركة النون. ثم حذف لو التقاء ساكن ميزج مو بعد ساكنة. لم يصونا ناش حذفش مو بعد حركة ليه. لم يصونوا بالإثبات فيما أي يصونا ويصونوا للتحرك مع بعض بعد حركة ليه. لم تصن دي سما بعد ساكنة شو حسبي بالحسبي. لم تصن سما بعد يقول حركة ثم شو حسبي بالإثباتي. لم يصن أفيا لم تشتي ليناك بريه بريه شوي تصوري. Yani vakti yasunu jusud yasunu yasunani yasunne tasunu tasunani yasunne. Çünkü diyor yasunne yansurne zaten damel o takile menakıl kir ve o çu hasfi و idgham çi. Beri beri cazmiş xo hasfe hiye. Xo zaten li bu ku cema menesan bebdiye tesir cazmi teyda tüne. Ne var cema menesan mebniye. Verem dar. كما تقول يسن ميزة شواب وقت حال رفعته دبو شواب تصوري. لأن الجازم لا عمل له في ميزة الجازم عملي بجمع من صادتنا ولو حذفت ذات عند اتصال النون التقاء ساكنين. ميزة واو تشا حسب وقت نون زال كيش بيتقاء ساكن. وقت يصوننا مناقب يصوننا. جوي نوري دوما تشا حسبي. مفهوم؟ لم تصن دیسا ما بعد حال ساکنه چه حسبی لم تصون نچه لم تصون شيء اره او ما بعد حركه نچه لم تصون دیسا ما بعد حركه نچه لم تصون لم تصون تشجع من نسای لم اصون مزه ما بعد ساکنه چه لم نصون چه. وهكذا قياس كل ما كان عينه ياء او الف عينها قياس عينه يا بيا الف بما اه مثال ويدا يا الف شوري نحو لم يبيع مزه چه ما بعد ساکنه بالحذف يسكن ما بعده. نورج ما بعد ساکنه. لم يبيع بالإثبات تحركه. لم يخف بالحذف لم ي... لسكون ما بعده. لم يخاف بالإثبات تحركه. نوري. والضابط في فردا قاعدة قرار أن المحذوف إن كان النون أو جازم به. اگر نون به یا تسنیه دوره جمع مذكرة دوره نوري. ودحدتها مؤنثة دوره. يعني امثله خمسه كن بها يفعلان تفعلان يفعلون تفعلون تفعلون تناضى فلا تحذف العين عين ناش حذف چونكي ما بعد عين الور حركه والا تحذف. اگر جازم ويتبع حذفه ننون به وك حركه به وش عين حذفه ما بعد عين ساكن به. لم يصن لم تصن لم أصن لم نصن. نوري. بديا وقس عليه على المضارع الداخل عليها الجازم الأمر. حط نوري. قياس كسر مضارع جازم داخل سيرت أمريش يعني أمر جواري. يعني بأن يحذف العين إذا سكن ما بعده. عين حذفه وقت ما بعده ساكن به. نوري. نحو صن مثلا ما نشي حذفه. بعض أصل يشتكي من صن صن صون أصول انصر. ما نقل كل أصول ما هو حذف كر. أصول اجتماع همزة قومي حذف كر. صن. ويثبت ذات حركة ما بعده. نحو صونا مثلا شرط أصل شيء بصونا أصونا أصونا وكا أنصرها. صونو أصونو أصونو. صوني أصوني أصوني. صونا أصونا أصونا. نوري. وأما جمع المؤنث نحو صنا فقد حذفت عينه في المضارع. نجبك مع بعض ساكنة حركة ليه. نوري. شو ذاتا شو مضارع إيش تصنية إيش تصنية إيش ذاتا سنة مينه. نوري. çünkü او حذفي حركة وناش حذفي هذا ما تصنو چكر تصنو بتاوت نوري. ما كل وكم ضارع مجنون شو مبنية بينا بكم ضارع مجنون ذاتا سنة. نوري. جات أصل شيء بسنة سنة سنة أصولنا أنصرنا. ما نقل كل أصولنا ما واحد كل أصولنا ما دام كل أصولنا ما همزة سنة. فقد تدفع عين في المضارع. Wel emru bittekîdî ey me'nû tekîdî sûnenne mêze. Ew jî lam fêl pê re vedigere. Çima? Çunkî ma bad eynê şey eyn fêl vedigere. Çunkî ma bad eynê sakin herekelî dibe. Sûnanî zaten herekelî ye. Sûnûne zaten herekelî ye. Sûnînne, sûnanî ey bi adetil eyn mehzûf e. Yani bi eyda vegerandina eyna mehzûf li zewali iletil hezfî fi hareke ma ba'de çünkü hareke ma ba'de herekelî ma teqeddeme bi ennehu yuftahu axir fêlî ve yudemmu ve yukseru. Ne were? Berê derba sûme go axirê fi'lê meftuh dibe madûm dibe û meksûr dibe. Ne werê? Def'en iltiqayî sakinî ji bo def'a iltiqa sakinî ne. Ne werê? Erê. Hmm. Erê. Hmm. Yani gotiye bi adet eynî de sûne ne tenê de ade ye. Wanê de ji xwe berê jî hebû. Tewere. Yani gotiye bi adet eynî mehzûfetî tamam wawe sûne ne da. Misal ew da tamam. Di xeynî wî dibe yani ji bo wê ji bo ku ew da weka weka teva da ew de bibe. Tamam. Hmm. Evet. Ev ji bo ji bo ew ya. Yani tabii ev ji bo iltiqasek ne çênebe nana yani hereka wan ji bo ye. Ew rê. Ve emma cem'ül müennesi cema müennesa Fêm dibe? Hmm. Yani إما تقدم طبي ساعات تشكي أو تكي يعني مثلا زوال علة الحذف لتعرك ما بعده ما بعده حركة ليبيا لما تقدم يفتح آخر الفعل مفتوح لا تخشون بعصوانتك ها ويضم تدي مفتوح دبا آخر فعل جبو فتحة خفيفة مضموم دبا جبو واوي جبو ده طب سر واوي بكي يا جبو مناسبتها واوي مكسور ده جبو مناسبتها يا ايه لا تخشين نوري. يعني مفردي ده فتحة جبو خفيف شو خفتيه نوري. يعني شو فعل مركبي مني مفتوح بيج بتفخ وجد ديجا اويدا ديجا مع مذاكرة دا ضمية نوري. وجد اويدا بكسيه دي واحدة طمانية دا بكسيه. ما تنكر. وأما جمع المؤنث نحو صناني نوري فحذف عينه لازم قطعا خصوصا بري شي حسبي نوري الف ويجي شو اجبو سينون هاتنا بيا فاصل. ونحو بيع بحذف الياء بيع بيعو بيعي بيع بالإثبات بيعنا بالحذف كما مرش وجمع مؤنث بري شوي. ونحو خاف وطئ وشيك بيع يبيع يبيع نوري بيع يبيع يبيع بيعوا يبيعوا يبيعوا عين وري إنما مثلا خاف يخاف يخاف يخوف إخوة يعلم. مناقل يخوف ويقل في إخاف ألف حذف إخاف همزة يافت خف. حذف الألف خاف إخاف إخوف إخوف خاف إخاف إخوف إخوف خاف إخاف إخوفي إخوفي خاف إخاف إخوف إخوف. Bi îsbatî dewarê xefne, ixefne, ixafne, ixewfne, ixwefne. Merakî ixewfne, wawe qelpkerfî ixafne, belfê hezf kir, ixefne. Hemzê avêt, xefne. بالحذف كما تقدم وبالتأكيد بعن وخافن كصونن بإعادة العين لزوال علة الحذف شنو علة حذف ما بعده ساكن هو أبصار دوري وكذا تقول في الخفة صونن صونن إصابة جره بيعن وبعدين يعني عين حركة بها خافا إلى الآخر بلا فرق مفهوم؟ شو كر؟ ولم تعد العين في نحو صن الشيء هاتوري شما في فنجريا وبعد عين في حركة ليبيا وبيع الفرسة شما فنجريا وخف القوم شما أنا قلت صون بيع شما رأينا قلت خافل. ولأن الحركات عارضة لا اعتداد بها. حركة في العارضين اعتبار وان تنة فوجودها كعدمها أبو نوان وقت أبو نوان. نوري. بخلاف الحركة في نحو صونا صونو حركة نور صوني صونن وأمثالها. فإنها كالأصلية هو كأصلية لاتصال مع بعض الكلمة اتصال جزئي. نوري وكا اتصال جزئي. بيفزل خيبه وكا بكا بنشكي چونکە ئەم ضمير هاني ضمير مفهوم تام كجزئي كش فعلي. إذا أما في نحو صونا فلنا ضمير الفاعل المتصل كالجزئي وكجزئية. وما في نحو صونن فلنا التوكيد فلأن نون التوكيد مع الضمير المستتر كالمتصل. بس. والحقيقة هذا الكلام أفخوني كي أيدي ما خاص خونديه إيه. بس. وتحقيق هذا الكلام في عندي مسألة كي بتشكي زور كذا مسألة كذا فيها سريدة وبخي تمام؟ وآخر دعوانا الحمد لله رب العالمين.